يلا حبايب قلبي، هنا بيج 9 صفحة 9. This is a game. تعال نلعب اللعبة دي اسمها What am I? What am I? أنا مين؟ أنا إيه؟ I'm an organ. كلمة organ يعني عضو من أعضاء الجسم. بيقول I'm an organ، أنا عضو من أعضاء الجسم. Which pumps blood. Okay. In English. Heart. What's your name? Heidi. Hala. Clap for Hala. Thank you, Hala. I'm an organ which pumps blood. أنا عضو بيضخ الدم. قالت لي heart. قالت لي إيه؟ Heart. So write heart. اكتب بقى جنبها heart. اوكي كتبنا ولا نو؟ اهو يعني جنبها كده هتروح حضرتك كاتب ايه؟ هارت اتش اي اي ار تي. I'm an organ which breathes air. Lung, yes. Ahmed Abdo. Clap for Ahmed Abdo. Yes. Lung. Ra. Lung. I'm an organ which helps you to walk. أنا organ واحد بس يبقى تقوله بطريقة بالمفرط. ما تقولش من غير ما ترفع إيدك يا أحمد. هو بودي بيجاوب. فوت. اكسلنت. نطق صح. فوت. helps you to walk يعني بيساعدك ان انت تمشي. يبقى ده ايه؟ فوت. القدم. اتفضل يا احمد تامر. I'm an organ which helps you to see. قلت في المفرد. هو بيقول organ. I. thank you. clap for him. افولو بود. I'm an organ which helps you to taste. Taste. Okay, Abdullah. Taste. ملك. Tongue. Good job. Taste يعني يتذوق، يدوق. مين اللي بيساعدني ان انا ادوق؟ Tongue. اللسان. Tongue. T-O-N-G-U-E. Tongue. I'm an organ which helps you to hear. محمد مروان. Ear. Excellent. حمو. Ear. Hear يعني أسمع. مين الأورجان اللي بيخليني أسمع؟ Ear. E-A-R. I'm an organ which helps you to touch. Hand. Excellent. يا أسمع. Hand. I'm an organ which helps you to smell. ضحى. Nose. Excellent. Smell يعني شم. يا شم يبقى. مين اللي بيساعدني ان انا شم؟ Nose. I'm an organ which helps you to digest food. Digest food. Stomach. Excellent. What's your name? احمد ايه؟ احلى احمد سعيد في الدنيا. stomach عشان digest food يعني يهضم الطعام، ودي اللي بتعمله stomach المعدة. I'm an organ which helps you to chew food. chew food. طفى. teeth or you can say tooth. لو مفرد tooth، لو جمع teeth. I'm an organ which helps you to move. move يعني move. move يعني
احمد السخاو هم موف يعني يتحرك. مين الاورجن اللي هيلبس يو تو موف؟ هو محمد السخاوي بيجاوب بقى. ايوه اسمها ايه بقى؟ عدي ليج اور فوت. اوكي كتبنا كلنا كل حاجه. ريد اقرا اند انسر. الدبليو سايلنت انسر يعني اجب. انسر يعني اجب جاوب. The following passage. Passage يعني قطعة. I'm حسام. I'm a boy. I have hair. I have 10 fingers. I have 2 ears. I have 2 eyes. I have 1 neck. I can see with my eyes. I can smell with my nose. I can taste with my tongue. I can touch with my fingers. The stomach digests food. المعدة بتهضم الطعام. The heart pumps blood. القلب بيضخ الدم. I don't have. بص بقول ازاي؟ يا سالم ركز. مش I don't have. أقول I don't have. I don't have. I don't have beard. أنا ما عنديش دقن لحية. I don't have a mustache. روح يا حبيبي. I don't have a mustache. أنا ما عنديش شنب. I have long hair. عندي شعر ايه؟ طويل. My hair is black. شعري لونه black. اسود. I have brown eyes. عيوني ايه؟ brown. بني. يلا let's answer. تعالي يلا عشان نجاوب. احمد معتز. حسام is a man. صح ولا غلط؟ true or false؟ حسام is a man. true or false؟ false. yes عشان هو a boy. يبقى هنعمل false. he has 3 fingers. صح true or false؟ حبيبي في واحد بيجاوب بالدور. false. عشان الواحد بيكون عنده 10 fingers مش 3 fingers. He has one neck. Say it. True. True. Excellent. He can taste with hands. Taste. False. محمد سخاوي. He can see with eyes. Yes, true. Bravo. He has short hair. يا مصطفى. False. عشان هو he has a long hair. Excellent. يا مصطفى. He has blue eyes. عبد الله. False. عشان هو عنده brown eyes. Yes. He's a boy. محمد يلا. He is a boy. Yes, true. He has one eye. محمد مروان. False. He has one ear. دربالة. No, false. مش دورك يا حبيب. His hair is red. سالم. True or false? False. عشان شعره مش red. He has 10 fingers. يلا يا نزل ايدك مش دورك اللي وراك. ها. True. Yes. 10 fingers. He has a nose. Huh? He has a nose. True. A nose يعني one nose. Okay? يلا let's read. تعال نقرا ده كده مع بعض. Read and answer the following passage.
I love Mo Salah. He's an Egyptian player. يعني هو لاعب مصر. He has got a beard. عنده ايه؟ لحية. And curly hair. وشعر curly. He has got a big smile. عنده ابتسامة عريضة. He has got fans. لي fans يعني معجبين ومشجعين. He has two daughters. يعني عنده بنتين ابنتين. Daughters. GH silent. مكة وكيان. He helps the poor. بيساعد the poor اللي هم مين؟ Safe. Excellent. الفقراء. He is a role model. Role model يعني قدوة نموذج يحتذى به. He is a role model. He plays for Liverpool in England. He plays for Liverpool in England. بيلعب لفريق Liverpool في إنجلترا. Mo Salah is English. الدور عند بودي. Mo Salah is English. إنجليزي. أحمد عبد أنا آسف. فالس عشان هو Egyptian يبقى دي فالس. Excellent أحمد. يلا بينا بود. He has got a beard. True. Yes. عنده لحية. He helps the poor. Adam. He helps the poor. The poor. بيساعد الفقراء. He helps the poor. قريناها في الباسج. That's true. He plays in Egypt. No, no. No, he plays in England. ركز بقى. Listen three. الكلمات بتاعتنا يلا عشان نقرا. عشان هنتكلم عن the digestive system. The digestive system. الجهاز الهضمي اللي من خلاله بنهضم الطعام. اسمه ايه؟ The digestive system. Yes. Mouth. Mouth. طلع لسانك في الثاء. Mouth. Mouth. ادي mouth. الاكل بيدخل من الماوث ده بيدخل في حاجه اسمها البلعوم اسمه larynx. Larynx. حلو. نزل في البلعوم هنا هيمشي في حاجه اسمها المريء. Esophagus. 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 جميل. في كمان جوه في البطن هنا كده هنلاقي pancreas. Pancreas. فتحة الشرج اللي بتخرج منها الفضلات. Anus. Anus. الزائدة دي موجودة هنا اللي الناس مش بيقولك ساعات عامل عملية الزايدة. هي الزائدة دي اسمها appendix. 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 عندنا في البطن في البلي من جوه في أمعاء غليظة وفي أمعاء دقيقة صغيرة. الأمعاء الدقيقة اسمها small intestine. small intestine. small intestine. small intestine. والأمعاء الغليظة اسمها large intestine. large intestine. large intestine. large intestine. صح صح ركز. large intestine. large intestine. والمعدة طبعا stomach. stomach. جميل. rectum. rectum المستقيم. liver. liver. الـ ER عملها بوز بطة كده. liver. جميلة أسماء. liver. جميل. عندنا برضو في البطن فيه المرارة اسمها gall bladder. gall bladder. gall bladder. أقرأهم لك مرة تانية كده. mouth. larynx. esophagus. pancreas. anus. appendix. Small intestine. Large intestine. Large intestine. Stomach. Stomach. Rectum. Rectum.
liver. Gallbladder. شو عم بقول لك ده انتوا جبتوا لي المراره؟ بص هنا على الايه؟ تعال نشوف الصوره ونشوف ذا دايجستيف سيستم. الجهاز الهضمي اسمه ذا دايجستيف سيستم. ماوث قدامنا الماوث عارفين طبعا ماوث الفم. اوكي؟ ماوث هنا بص ده شايف ده كده ليفر الكبد ده ليفر الكبد وهنا ده اللي قصاده الناحيه الثانيه ده بانكرياس. بص فين اهو بانكرياس. اوكي ستومك المعده هنا اهي ستومك. احنا قلنا عندنا الزائده الدوديه اسمها ابندكس. شايف هنا بص كده شايف الحته العلامه اللي انا بشاور عليها المدلدله الصغنونه دي هي دي عشان كده بنسميها زايده هي زياده ابندكس. بص يا جميل بص كده شايف في هنا محيط عريض كبير كده لافف حوالين حاجات صغننه. اوكي العريضه دي كده اللي باللون الذهبي دي الجولد دي اسمها لارج انتستين. دي الامعاء الغليظه واللي جوه الملفلفه دي سمال انتستين. يس هنا بقى ريكتم اللي هو المستقيم اللي قبل فتحه الشرج على طول وبعدين انس فتحه الشرج اللي بتخرج منها الايه الفضلات. اوكي ده الشكل بتاع ذا دايجستيف سيستم اللي هو الجهاز الهضمي. خلي بالك بقى عشان الافعال دي مهمه قوي نكون بيها جمل. قلنا الفعل يمضغ ده يعني تشو سي اتش تشا ايوه اي دبليو صوتها او او يمضغ يعني تشو ضربات تا تا تو طب يمضغ يعني تشو تشو فود ويذ تشو فود ويذ يعني يمضغ الطعام ب وي تشو فود ويذ ايه او بقك وبتمضغ ب نو وي تشو فود ويذ ار تيث وي تشو فود with our teeth. We chew food with our teeth. Yes. Put food. Put food. يضع الطعام. We put food in our mouth. We put food in our mouth. بنحط الطعام في بقنا. Mix with. Mix with. Mix with يعني يختلط به. كلمة mix يعني يختلط أو يمتزج لما نخلط حاجتين على بعض. Change the food. في ناس قالوا change. C-H-T-S-H. أيوة. C-H-T-S-H. يبقى أقول change ولا change. أيوة كده يبقى تقول change the food يعني إيه change the food. يحول الطعام أو يغير الطعام. Change the food. Need energy. يعني محتاج طاقة. Need energy. Need energy. Yes. ركز عشان هقول تاني. محدش هيدخل مسابقة السحب على الموبايل غير اللي بيركز وبيعمل الهومورك بتاعه. ماشي. Need energy. Need nutrients. Need nutrients. Nutrients اللي هي المواد الغذائية المفيدة. Need nutrients. Need nutrients. ركز يا عودي. ركز يا عودي. Need nutrients. Need nutrients. Arrive. Arrive. Arrive يعني يصل يوصل. Arrive. Arrive. Arrive in the stomach.
يوصل للمعدة. يوصل للمعدة. وانتي لسه قاعدة. Arrive in the stomach. Arrive in the stomach. Arrive in the stomach. تقعد تاكل سمك. تقعد تاكل سمك. المعدة تهضمه. المعدة تهضمه. يبقى هو السمك ده بيدخل من المعده. We chew food with our teeth. مضغت اهو، وبعدين هيروح هنا هيعدي على البلعوم، وبعدين اسافجس المريء، وبعدين يوصل للايه؟ ستامك المعده. ستامك المعده دي جواها من جوه في حاجه اسمها جاستريك جوس. جاستريك جوس العصاره الهضميه بتعمل ايه دي بقى؟ ات ميكسز وذ ذا فود، بتختلط بالطعام وتقعد تتخانق معايا، يختلطوا ببعض، خد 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 خد، يفرموا بعض هما الاثنين، يخلوا فود ده ايه؟ مش زي الميه قوي بقى، بيبقى ملزق كده. يس. وبعدين يروح نازل من ستومك، يروح على سمال انتستين. يروح على مين؟ سمال انتستين، الامعاء الدقيقه. بص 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 بص، خلي بالك هتاخد منه حاجة الأول تستفيد منه. هتقول له اقف مكانك، طلع اللي معاك. salt water، هتاخد منه salt water، وهتاخد من عدي دماغه عشان بيقعد يبص حواليه وما بيركزش. احنا قلنا هتاخد ايه وايه الأول؟ salt water، salt water، هتاخد منه الملح والميه عشان نستفيد بيهم لانرجي ونوتريانس. انرجي ونوتريانس، للطاقه والمواد الغذائيه هناخدها منه. وبعدين it removes waste. it removes waste، هترمي الفضلات، تتخلص من الفضلات المعفنه اللي بنطلعها في البيبي، تاكل ارض. طب خديهم وديهم للشهاب. الحاجه اللي بتشوفها ركز بقى معايا. هنا عايزين نعمل ايه؟ عايزين نعمل الجمل دي نترجمها. نحن نمضغ الطعام باسناننا. يا حبيب قلبي، في حاجه اسمها raise your hand. عايز اعرف كم واحد يعرف يعمل الجمل؟ اظن انا اخدت الكلمات دي كلها. اتفضل. شو بقى؟ ما قلتش تشو، قلت او. وي اهو. يلا يا شباب نكتب زي هو ما بيقول لنا، ما تنساش تكتب، تبدا جملتك بحرف كابيتال. وي تشو فود، احنا بنمضغ طعام اسنان. We chew food with our teeth. ايوه كده، برافو عليك. What's your name؟ What's your name؟ عمر. ايه حبيبي يا عمر؟ برافو عليك. We chew food with our teeth. ما تنساش اخر الجمله تحط period، نقطه. نقطه يعني period او full stop. انا هديك بريك 5 دقايق عشان تكتب الجمل دي لوحدك، واشوف كل واحد هيكتب احسن واحد. مين اللي هيكتبوا الجمل صح هياخدوا جوائز. بص يا جميل، نحن نضع الطعام في فمنا. نحن يعني ايه؟ وي نضع بوت الطعام فود. وي بوت فود. Excellent. We put food
in our mouth. عشان هو بيقول في فمنا. We put food in our mouth. اتفضل يا عبد الله. انا بقول يا حبيبي، انا بكتب اهو، اكتب معايا. الطعام يصل المعدة. The food. اتفضل يا عبد الله. الطعام يصل المعدة. بس انا قلت يصل يعني ايه؟ شاطر، برافو يا سيف، excellent. arrives in the stomach. excellent يا سيف، برافو عليك. انا ممكن بس الصوت العالي ده بلاشه. the food arrives. هو انا اصلا الفعل اسمه arrive، بس لما يبقى الفعل قبله اسم مفرد لازم نضيف له اس، يبقى the food arrives in the stomach. برافو عليك يا سيف، ممتاز. The food arrives in the stomach. العصارة الهضمية اسمها ايه؟ gastric juice. gastric juice. طيب الطعام يختلط بالعصارة الهضمية. اتفضل. The food mix. لا مش mix. mixes. excellent يا عبد الله. احنا قلنا الاسم المفرد الفعل اللي بعده لازم ياخد s او es، هنا هياخد es عشان اخره x، يبقى the food mixes with the gastric juice. اوكي جميل. the food. اكتب الاول. خلاص استنى لما زمايلك يكتب. اقسم بالله لا اقول انا ما هو قايل. The food. الفعل اسمه ميكس. لما يكون الفعل اخره اكس وانت عايز تضيف له اس ما بتحطلوش اس بس، بتحطله اي اس، يبقى the food mixes with the gastric juice. والله ما انت قايل. the gastric اي gas trick. juice. The food mixes with the gastric juice. نحن نحتاج الطاقة في أجسامنا. زعق يا أحمد عشان ما أقول، عشان ما تقولش. أوكي يا مصطفى. بس بيقول جسمنا. yes جميل. يبقى we need. excellent برافو عليك. we need. نحن نحتاج. energy الطاقة. يبقى we need energy. in our body. طالما بيقول جسمنا يبقى لازم احط our دي. in our body.
نحن نحتاج المواد الغذائية في أجسامنا، المواد الغذائية اللي هي nutrients. قول يا ضحى. الله عليك. We need nutrients. We need nutrients in our body. في الآخر period نقط. كله كتب؟ خلص شوية. يبقى أنا قلت يصل من كذا إلى كذا، يعني إيه؟ go from كذا to كذا. لو عايز أقول يصل من الفم للمعدة يبقى أقول إيه؟ go from the mouth to the stomach. طب يتحرك من كذا إلى كذا، قلنا move from to، يتحرك من الفم للمعدة يبقى move from the mouth to the stomach. يتخلص من الفضلات قلنا اسمها remove waste. remove waste. بعديها يأخذ أو تأخذ الماء والملح. take water and salt. take water and salt. ركز. يستكمل الهضم. احنا قلنا كلمة يهضم يعني digest، لكن الهضم اسمه digestion. اسمه ايه؟ طيب يستكمل عملية الهضم يعني complete the digestion. complete the digestion. يلا بينا عشان هنعمل الجمل دي، بس لا هخليها لك في الهومورك دي. المريء يمتد من الفم إلى المعدة. المريء اسمه the esophagus. the esophagus goes from the mouth to the stomach. الطعام بيتحرك من المريء للمعدة، يبقى the food moves from the esophagus to the stomach. الطعام هيتحرك من المعدة للأمعاء الدقيقة، يبقى the food moves from the stomach to the small intestine. الأمعاء الدقيقة دي اللي هي the small intestine تستكمل الهضم. completes، ما تنساش الاس، completes the digestion. الأمعاء الغليظة the large intestine removes waste. removes waste بتتخلص من الفضلات. طب الأمعاء الغليظة هتاخد الماء والملح، يبقى the large intestine takes water and salt. العصارة الهضمية قلنا اسمها ايه؟ the gastric juice. اسمها ايه؟ the gastric juice. تهضم الطعام. digests food. digests food. يبقى الجمل عليه دي عليك في الهومورك. عايزين نرتب الجمل دي يا شباب. اسيبك تجرب لوحدك الاول في ترتيب الجمل، بس عشان في حاجة ناقصة هنا في الجملة نمبر 7. هتعمل شرطة هنا كده في الآخر وتزود كلمة food. وهبدأ بالكلمة اللي هي underlined اللي تحتها خط. يعني مثلا هنا هقول the food goes
from the esophagus. بص خليها the food. لا مش the food. خليها food زي ما هي وحط the كمان. عشان نقول the food goes from the stomach ولا from the esophagus. The food goes from the esophagus to the stomach. يلا باش اعمل الجمل كده وهشوف وراجع معاك. بص يا جميل بقى ده reading هتقراه وتبعتهولي اهو قدام عينك اهو. We use our digestive system. احنا بنستخدم جهازنا الهضمي to digest what we eat and drink. علشان نهضم اللي احنا بناكله ونشربه. ماشي؟ بالله عليك اقعد عشان زمايلك. بالله عليك ركز. We use our digestive system to digest what we eat and drink. بنستخدم جهازنا الهضمي عشان نهضم اللي بناكله ونشربه. We put food in our mouth. We put food in our mouths. We chew food with our teeth. بنمضغ الطعام بإيه؟ بسنان. Then, ثم, the food goes down the esophagus. The food goes down the esophagus. بقول عليها دي عشان اللي بعديها باو. الطعام هيمتد من الإيه؟ من خلال الإسافيجس المريء. It arrives in the stomach وهيوصل للمعدة. In the stomach جوه المعدة بقى the food mixes with a special liquid. Special liquid يعني سائل خاص من نوع خاص اللي هو ايه special liquid ده the gastric juice العصارة الهضمية. The gastric juice changes the food to energy and nutrients. هتحول الطعام لانرجي طاقة and nutrients ومواد غذائية يستفيد بها الجسم. We need energy. احنا محتاجين الطاقة and nutrients in our body. ومحتاجين المواد الغذائية في جسمنا. هقرأ لك مرة كمان على بعضها. ساعتك هتسجل لي بقى فيديو وانت بتقرأ كده. Hello. I am Saif Abdullah. Hello, I am أسماء هاني. تمام؟ تعرفني نفسك. وبعدين تقرأ. We use our digestive system to digest what we eat and drink. We put food in our mouths. We chew food with our teeth. Then the food goes down the esophagus. It arrives in the stomach. In the stomach, the food mixes with the special. خلي بالك. شيل ذا دي. شيل ذا دي. The food mixes with a with a special liquid. The gastric juice changes the food into energy. ممكن أقولها to أو into. The gastric juice changes the food to energy. And nutrients, we need energy and nutrients in our body. ده اللي مطلوب منك الريدم بتاعه مع الكلمات اللي انت واخدها حفظ. هتحل دول بقى من دماغك. Which organ digests food? من العضو اللي بيهضم طعام. Which organ changes the food into energy? من العضو اللي بيحول الاكل لطاقة. Where is the food digested? الطعام بيتهضم فين؟ طبعا in the stomach في المعدة. What does the gastric juice do? بتعمل ايه العصارة الهضمية؟ طبعا it digests food بتهضم الطعام. او ممكن تقول it changes the food into energy and nutrients بتحول الطعام لطاقة ومواد غذائية. What does teeth do? ما ينفعش what does. المفروض what do. اشطب does دي واكتب do. What do teeth do? الأسنان بتعمل إيه؟ طبعاً تشوف فود بتمضغ الأكل.
وهتكمل دي كمان في الهوم ورك. We use our digestive system to digest what we eat. هتكملها بعد ما تقرأ القطعة هتلاقي نفسك عارف كل حاجة. وهنا هتعملي punctuation علامات الترقيم وتكتب باراجراف عن نفسك. تعمل ايه في الباراجراف عن نفسك ده؟ تقول لي اسمك. I am إيمان. I am 10 أو I am 9 I am 7 أيا كان عمرك. أول حاجة تبدأ لي باسمك وبعدين سنك وبعدين عندك I have got one head, I have got two eyes, I have got two knees. تكتب بقى الحاجات اللي في جسمك. أوكي؟ ده آخر حاجة عندك في الهومورك المرة دي. والمرة الجاية إن شاء الله نشرح من أول lesson 4. When we finish, we always say goodbye. Goodbye.